أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وثانيها فعل يفعل، نحو سرح يسرح، وجدد يجدد، ووحد يوحد، وكذا يسر ييسر، وصوب يصوب، وكذا طيب يطيب، وربى يربي، وسوى يسوي، وكذا حيا يحيي، ووفى يوفي. بۇ 12 بابنىڭكى ئىككىنچىسى پەئەلە يۇپەئىلۇدۇر دەيدۇ. سەررەھە يۇسەررىھۇغا ئوخشاش. ۋە جەددەدە يۇجەددىدۇ ۋە ۋەھھەدە يۇۋەھھىدۇغا ئوخشاش. ۋە شۇنىڭغا ئوخشاشتۇر، يەسسەرە يۇيەسسىرۇ ۋە سەۋۋەبە يۇسەۋۋىبۇ ئوخشاشتۇر. ۋە شۇنىڭغا ئوخشاشتۇر، تەييەبە يۇتەييىبۇ ۋە رەببا يۇرەببى، سەۋۋا يۇسەۋۋى ئوخشاشتۇر. ۋە شۇنىڭغا ئوخشاشتۇر، ھەييا يۇھەييى ۋە ۋەففا يۇۋەپپى ياكى ۋەپپا يۇۋەپپىغا ئوخشاشتۇر دەيدۇ. بىز ئەمدى مانا مۆزى دېگەن كىتابنى ئوقۇپ، ھازىر بىرىنچى بابنىڭكى تۆت باب دېگەن. بىرىنچى بابنىڭكى ھازىر ئىككىنچى پەسىلگە كەلدۇق. ئىككىنچى پەسىل مانا پېئىلنىڭكى قۇرۇلمىلىرى بولاتتى. بۇنىڭدا مۇھەققىق ئالىملار قاتارغا ئالغان پېئىللارنىڭ قۇرۇلمىلىرىنىڭكى بابلىرى 22 باب بولىدۇ دېگەنتۇق. بۇ 22 باب تۆت مەرتىبە بولىدۇ دېگەن. ئەمدى تۆت مەرتىبە بولغاندىن كېيىن، بۇنىڭكى بىرىنچى، يەنى مەرتىبىسى سۇلاسى مۇجەررەت بولىدۇ، ئالتە باب دېگەنتۇق. بۇ تۈگىدى. ئەمدى ئىككىنچى مەرتىبىگە كەلگەنتۇق. مانا بۇ ئىككىنچى مەرتىبە سۇلاسى مەزىد بولىدۇ. ئەمدى سۇلاسى مەزىد. يەنى سۇلاسى مەزىد بۇ 12 باب بولىدۇ ئەمدى. ئالدىنقى كۈنى مانا 12 بابنىڭكى بىرىنچى بابى بولغان ئەپئەلە يۇپئىلۇ بابى نېمە قىلدى؟ ھازىر تۈگىگەنتى تۈنۈگۈنكى دەرسىمىزدە. ئەمدى بۇ 12 بابنىڭكى ئىككىنچى بابى فەئەلە يۇپەئىلۇ. مانا پەئەلە يۇپەئىلۇ دېگەن بابنىڭكى ئۆزى سۇلاسى مەزىد. يەنى ئۈچ ھەرپلىك بولۇپ، ئۇنىڭدا بىر ئوشۇق ھەرپ بار دېگەن گەپ ئەمدى. ئاندىن ئاندىن كېيىن بۇ فەئەلە يۇپەئىلۇ دېگەن باب بولغان بولدى. يەنى پەئەلە يۇپەئىلۇ دېگەن بابقا چۈشىدىغان پېئىللار بار. بۇ پەئەلە يۇپەئىلۇ بابى، پەئەلە يۇپەئىلۇ دېگەن بىر نېمە ئۇ؟ بىر فورمۇل، يەنى بىر قېلىپ. مانا مۇشۇنىڭغا چۈشىدىغان نېمىلەر بار، پېئىللار بار، شۇنىڭ قېلىپىنى دەيدىغان گەپ. دېگەندىن كېيىن، ھازىر ئەمدى پەئەلە يۇپەئىلۇ دېگەن، پەئەلە دېگەن مازى بولىدۇ، يۇپەئىلۇ مۇزارى بولىدۇ. بۇ قېلىپنى چىقىرىۋالساق باشتا. ئۇنىڭكى مەسدىرى تەپئىلەن، يەنى تەپئىلۇن بولىدۇ. ئۇنىڭكى ئىسىم پائىلى مۇپەئىلۇن، ئىسىم مەپئۇل مۇپەئەلۇن. پېئىلى جەھەت لەم يۇپەئىل، لا يۇپەئىلۇ، پېئىل نەپى بولىدۇ. پەئىل، بۇ ئەمر بولىدۇ. لىيۇپەئىل، لا تۇپەئىل، مۇپەئەلۇن. بۇ ئىسىم زامان، ئىسىم ماكان، بۇنىڭ بىلەن نېمە قىلىدۇ؟ تۈگەيدۇ. ئەمدى بۇ بابنىڭكى پېئىللارنىڭكى ئۆزىنى مانا مۇشۇ ئەندىزىگە چۈشۈرۈپ تۈرلىسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ؟ ئەينەن توغرا بولىدۇ. لېكىن بۇ بابنىڭكى ئۆزى ئەمدى چۈشىدىغان پېئىللارنىڭ ئۆزى سەھىھ بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاشتاق ئەينەن چۈشىدۇ. ئەمما سەھىھ بولماي، ياكى ناقىس، ياكى لەپىپ، مۇلتەۋى، ياكى بولمايدۇ، مۇزائەپ بولۇپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ قېلىپقا ئەينەن چۈشمەيدۇ. ئەسلىگە ياندۇرغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ قېلىپقا ئەينەن كېلىدۇ. ئوقۇلۇش ۋاقتىدا ئۇ ئۇنىڭغا كەلمەيدۇ، ئۇنىڭكى نېمىسى بار؟ سەۋەبى بار. ئەمدى بۇ پەئەلە يۇپەئىلۇ باب بولغاندىن كېيىن، بۇ پەئەلە ئەسلى ئۈچ ھەرپ بولدى. ئەمما ئالدىنقى بابنىڭكى ئۆزىدە ئەپئەلە يۇپئىلۇ بابىدا ئۈچ ھەرپ بولۇپ، ئۇنىڭدا بىر ھەرپ زىيادە، يەنى زىيادە بولغان بىر ھەرپ بار دېدۇق. مەسىلەن، ئەپئەلەنىڭكى بابىغا كەلسەك، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ ئەرەبنىڭكى كالامىنىڭكى ئەسلى پاۋ ئەي لامنىڭكى ئەندىزىسى شۇتى. بۇ ئۈچ ھەرپ بولۇش. ئەمدى بۇنىڭدا پەئەلە بولغان ئۇنىڭ بېشىغا ھەمزىنى ئەكەلگەندە زادى ئەپئەلە. ھەممە ئادەم زادى بىلىدۇكى، بۇنىڭدىكى ئوشۇق ھەرپ نېمە ئىكەن؟ ھەمزە ئىكەن دېگەن گەپنى ئەپئەلەدە، ئەكرەمەدە ئوشۇق ئاشۇ دەيمىز، بۇ ئېنىق. ئەمدى بۇ پەئەلە يۇپەئىلۇ بابىدا ھازىر پەئەلە يۇپەئىلۇ ئاۋۇ يېزىلىشتا ئۈچ ھەرپ، ئەمما ئوقۇلۇشتا قانچە ھەرپ بۇ؟ تۆت. پەئەلە بولغاندىن كېيىن ئەيندىن نېمىسى بار؟ ئىككىسى بار، ئىككى تەرەپتىكى پا بىلەن لام، يەنى تۆت ھەرپ بولغان بولىدۇ. تۆت ھەرپ بولغاندىن كېيىن تۆت ھەرپنىڭكى بىرسى زىيادە. زىيادە بولغاندىن كېيىن سەن پەئەلە كەلگەندىن كېيىن ئەيننىڭكى، ئىككى ئەيننىڭ بىرسى زىيادە بولىدۇ ئەمدى. يا بىرىنچى ئەين، يا ئىككىنچى ئەين. بۇ بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇ پەئەلە يۇپائىلۇ بابىغا چۈشىدىغان مانا پېئىللار سەررەھە يۇسەررىھۇدۇر. مانا سەررەھە يۇسەررىھۇ دېگەن بۇ بابنىڭكى، يەنى سەھىھ بولغاننىڭ نېمىسى بۇ؟ مىسالى. ئەسلى سۇلاسى مۇجەررەتتە سەرەھە يەسرەھۇ، سەرىھ، ساراھەتەن دەپ كېلىدۇ، يەنى ئاشكارا دېگەن گەپ. ئەمدى بۇ يەردە سەررەھە دېگەن ئاشكارا قىلدى ئۇ ئادەم. يۇسەررىھۇ ئاشكارا قىلىدۇ تەسرىھەن. تەسرىھ، ئاشكارىچۇ قىلماق. يەنى مەخپىي بولۇپ قالغان بولسا، ئۇنى ئاشكارا قىلىشنى تەسرىھ دەيدۇ. ئەمدى ئىسىم پائىل مۇسەررىھۇن كېلىدۇ. مۇكرىمۇندەك. مۇسەررىھۇن كەلگەندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاشۇ مىمنى ئەكىپ، ھەر مۇزارىئەتنىڭ ئورنىغا پېشلىك مىمنى. ئۇنىڭدىن كېيىن ئاشۇ ئاخىرقى ھەرپنىڭكى ئالدىدىكى ھەرپنى زىر ئوقۇساقلا ئىسىم پائىل بولىدۇ. يەنى مۇپەررىھۇن، يەنى مۇسەررىھۇن دەپ. ئۇنىڭ ئىسىم مەپئۇلىچۇ؟ ئىسىم مەپئۇلى مانا ئاخىرقى ھەرپنىڭكى ئالدى بولغان رانىڭكى ئۆزى زىبەر ئوقۇساقلا مانا زىر زىبەر ئوقۇش بىلەن ئىسىم پائىل، ئىسىم مەپئۇل نېمە قىلىپ كېتىدۇ؟ ئۇ ئايرىلىپ كېتىدۇ. شۇڭا بۇنىڭغا نېمە قىلىش كېرەك؟ دىققەت قىلىش كېرەك. ئەمدى بۇنىڭكى پېئىل جەھەت لەم يۇسەررىھ. لا يۇسەررىھۇ، سەررىھ. مانا سەررىھ دېسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمىدىن ئەمر ئالىمىز بۇنى؟ تۇسەررىھۇدىن ئەمر ئالىمىز. تۇسەررىھۇدىن ئەمر ئالغاندىن كېيىن ئىككى ئىش بىلەن دېدۇق. ئىككى ئىش بىلەن ئەمر ئالغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە تا دېگەن ھەرپ مۇزارى تاشلىۋاتىمىز يەنە. تاشلىۋاتقاندىن كېيىن تۇسەررىھۇ بولغاندىن كېيىن سادنىڭ ئۆزى ھەرىكەتلىك. ئۇ يەرگە بىر ھەمزىنى ئەكېلىشنىڭ ھېچ ھاجىتى يوق. ئۇ چاغدا سەررىھۇ بولغاندىن كېيىن ئۇنىڭكى ئىككىنچى ئەمىلىدە ئاخىرقى ھەرپكە قارىساق، ئاخىرقى ھەرپ نېمە بولدى؟ سەھىھ. سەھىھ بولغان ساكىن قىلىمىز، شۇنىڭغا نېمە بولىدۇ؟ سەررىھ، يەنى ئەمر. يەنى مۇشۇنداق بولىدۇ، ئاسان. ئەمدى لىيۇسەررىھ، لا تۇسەررىھ. مانا بۇ ئىسىم زامان، ئىسىم ماكان، مۇسەررەھۇن. ئاۋاز. بۇ نېمىنىڭكى مىسالى دېدۇق؟ سەھىھ بولغان بابنىڭكى، سەھىھ بولغان پېئىللارنىڭكى مىسالى. يەنى دېمەك، پەئەلە يۇپائىلۇ بابىغا سەھىھ بولغان پېئىللارمۇ شۇ كېلىدىكەن، پەئەلە ئوخشاش دېگەن گەپ. ھەم ئىككىنچىسى، جەددەدە يۇجەددىدۇ. بۇنى جەددەدە يۇجەددىدۇ دېسەك، بۇ ئەمدى پەئەلە بابى كەلدى. بۇ پەئەلە بابىنىڭكى بۇ ھېلىقى مۇزائەپ بولغاننىڭ نېمىسى ئۇ؟ مىسالى. ئەسلى نېمە ئۇنىڭكى؟ ئەسلى سۇلاسى مۇجەررەد جەددە يەجۇددۇ. يەنى جىددىيلەشتى. ناھايىتى جىددىي قارىدى، يېڭىلىدى، جەددە يەجۇددۇ، يېڭى بولدى دېگەن مەنىدە. جەددە يەجۇددۇ، يەجىددۇ ياكى يەجۇددۇ، يېڭى بولدى دېگەن گەپ. جەدىد دەيمىزغۇ، شۇڭا جەدىد دېگەن نېمە؟ ئۇ يېڭى دېگەن گەپ بولىدۇ ئەمدى. بۇنىڭكى ئەمدى سۇلاسى مەزىدنىڭكى نېمىسىدە جەددەدە يۇجەددىدۇ، يېڭى دېدى. بىر نەرسە كونا بولغان بولسا، ئۇ كونا نەرسىنىڭ ئۆزىنى يېڭىلىغان بولسا نېمە دەيدۇ ئۇنى؟ تەجدىد دەيدۇ. يەنى تەجدىد دەيدۇ يا، يەنى تەجدىد دېگەن ئەرەبچە گەپنىڭكى ئۆزىدە. ھەم بىزنىڭكى ئۇيغۇر تىلىغىمۇ بۇ نېمە قىلغان؟ كىرگەن. يەنى تەجدىد دەپ، يەنى يېڭىلىق، مائارىپ نېمىسى دەيمىزغۇ، مەسىلەن، يېڭىلىق ئېلىپ كەلگەن. بۇ تەجدىد، يەنى تەپئىل، تەجدىدەن بولىدۇ. ئىسىم پائىل مۇجەددىدۇن. ئىسىم مەپئۇل نېمە؟ مۇجەددەدۇن. لەم يۇجەددىد، لا يۇجەددىدۇ، جەددىد. مانا، لىيۇجەددىد، لا تۇجەددىد، مۇجەددەدۇن. ئەمدى بۇ سەررەھە يۇسەررىھۇ ۋە جەددەدە يۇجەددىدۇ بابنىڭكى، بۇ 11 دانە سىيغىنىڭكى ئۆزى ئاشتاق چىققان بولسا، ئۇنىڭكى مانا ئىسىم پائىل، ئىسىم مەپئۇل، پېئىل مازى، مۇزارى، مەلۇم، مەجھۇل ھەممىسى ئاشۇ سۇلاسى مەزىدنىڭكى، مۇجەررەدنىڭكى ئاشۇ پېئىللىرىغا ئوخشاش چىقىدۇ ئەمدى. ئوخشاش چىقىرىمىز. مەسىلەن، سەررەھە، سەرراھا، سەرراھۇ، ئەنە، ناھايىتى ئاسان. سەررەت، سەررەھەتا دەپ ئاشۇنداق دەيمىز. مەجھۇلەن سۇررىھە، پۇئىلە ۋەزنىگە بىنائەن كېلىدۇ. ھەممىسى پۇئىلە كېلىدۇ، مەجھۇل ئوقۇلىدۇ. بۇ ئوخشاش. يۇسەررىھۇ دېسەك، مەلۇم بولىدۇ، يۇسەررىھۇنىڭكى ئاشۇ ئاخىرقى ھەرپنىڭكى ئالدىدىكى ھەرپنى زىر ئوقۇيمىز، مەلۇم. ئەمما ئۇنى مەجھۇل ئوقۇۋاتساق، يۇسەررەھۇ دەپ زىبەر ئوقۇغاندىن كېيىن، زىبەر ئوقۇۋاتساق، رانىڭكى ئۆزىنى ئۇ مەجھۇلغا ئايلىنىپ كېتىدۇ. بۇ ئاشۇ ئىبارەتنى ئاشۇنىڭغا دىققەت قىلىپ ئوقۇش كېرەك ئىكەن. يۇسەررىھۇ دېگەن ئاشكارا قىلدى دېگەن گەپ. يۇسەررەھۇ بولسىچۇ، ئاشكارا قىلىندى دېگەن گەپ. يۇجەددىدۇ، يېڭىلايدۇ دېگەن گەپ. يۇجەددەدۇ بولسا، ئۇ چاغدا زىبەر ئوقۇساق، يېڭىلىنىدۇ دېگەن مەنىدە بولىدۇ. ئەمدى ووحد يوحد. مانا بۇ بابنىڭكى نېمە بولغاننىڭكى مىسالى بۇ. مانا مىسال بولغاننىڭ مىسالى. ئەسلى بۇ ھېلىقى سۇلاسى مەزىد مۇجەررەتنىڭكى نېمىسى ۋەھەدە يەھىدۇ بولغاندىكىن، يەنى بىر بولدى دېگەن گەپ. ۋەھەدە يۇۋەھھىدۇ بىر قىلدى. يەنى بىر دەپ ئېتىقاد قىلدى. ئۇنىڭكى مەسىلىنىڭكى تەۋھىد. يەنى تەۋھىد دېگەن نېمە قىلىش؟ بىر دەپ بىلىش، بىر دەپ ئېتىقاد قىلىش، بىر دەپ چۈشىنىش، بىر دەپ ئۇقۇش دېگەن گەپ. شۇڭا ئىماننىڭكى ئۆزى نېمە دەيدۇ ئۇنى؟ تەۋھىد دەيدۇ. چۈنكى تەۋھىد دېگەن ئىماننىڭكى بىر نېمىسى ئۇ، بىر پارچىسى. بۇ ئەسلى ئىمان دېگەن ئاللانىڭكى بار بىرلىك. شۇنىڭدەك ئاللا تائالانىڭكى بارلىق ئۆزىگە لايىق بولغان قۇرئانى كەرىم، شۇنىڭدەك پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى سەھىھ ھەدىسلىرىدا رىۋايەت قىلغان ھەدىسلاردىكى سۈپەتلەرنىڭكى ھەممىسى بىلەن نېمە بولغان؟ مۇتتەسىپ بولغان قىلىقلىرى، ئىسىملىرى. مانا ھەممىسى نېمە ئۇ؟ مانا بۇ ئىمان بولىدۇ. شۇنىڭدەك بۇ ھېلىقى پەيغەمبەرلەر، كىتابلار، مانا ئاخىرەت كۈنىگە ئىمان، قازا، تەقدىرنىڭكى ياخشىلىق، يامانلىقنىڭكى قەدىردىن ئىكەنلىكى، پەرىشتەنىڭكى بار ئىكەنلىكى، ھەممىسى ئومۇميۈزلۈك بۇ نېمە؟ جۇغلانمىسى ئىمان بولىدۇ. ئەمدى ئىماننىڭكى ئىچىدىكى ئاللانىڭكى بار بىرلىك بولغاندىكىن، ئاللانىڭكى بىرلىك دەپ ئېتىقاد قىلىش دېگەن مەنىدىن ئېلىنغان نېمە ئۇ؟ تەۋھىد. ئانداق بولغاندىكىن بۇ تەۋھىدنى ئۇ مەنىسى ئۇ بولسىمۇ، لېكىن يەنە جۈزئىيسىنى دەپ، جۈزئىي پارچىنى دەپ يۈرۈپ، ئۇنىڭكى كۈللىنى ئىرادە قىلىدىغان ئىش بار. يەنى پۈتۈننى. پۈتۈن ئىرادە قىلغاندىن كېيىن، مەسىلەن، بىزنىڭكى ئادەتتىمۇ، مەسىلەن، تۈركىيەنىڭكى يا باشقا يەرنىڭ نېمىسى، مەسىلەن، ۋەتىنىمىزنىڭ ئۆزىدە قەشقەرگە باردىم دېسە، بىزچە ئەمدى قەشقەر دېگەن گەپنىڭكى ئۆزى شەرقىي تۈركىستاننىڭ بىر پارچىسى. لېكىن خەلق ئوتتۇرىسىدا ئومۇمىي مەشھۇر بولۇشتا، قەشقەرنىڭكى ئۆزى تۈركىستان دەپ نېمە قىلىدۇ؟ ئاڭلايدىغان، چۈشىنىدىغان ئىشچۇ بار. ئاندىن ئۇنىڭ بىر پارچىنى زىكىر قىلىپ، كۈلنى ئىرادە قىلغان قاتارىدىن، مانا تەۋھىد دېگەن شۇ مەنىدىنچۇ كېلىدۇ. بولمىسا، ئۇ ئىماننىڭ بىر پارچىسى، يەنى ئاللانىڭكى بار بىر بولدى ھەم بىر دەپ ئېتىقاد قىلىش بولغاندىكىن تەۋھىدكە بىر دەپ ئېتىقاد قىلىش. ئاندىن ئۇنىڭ كېيىن بۇ كۈل جۈزئىنى ئىرادە قىلىپ، كۈلنى، جۈزئىنى زىكىر قىلىپ، كۈلنى ئىرادە قىلغان قاتارى، يەنى تەۋھىدكە ئىمان بىلەن ئوخشاش مەنىدە بولىدۇ. ئەمدى شۇنىڭغا ئوخشاشتۇر، يەسسەرە يۇيەسسىرۇ. ئەمدى بۇ يۇقىرىقى ۋەھەدە يۇۋەھھىدۇ مىسالنىڭكى ۋاۋ بولغاننىڭ مىسالى. ئەمدى يەسسەرە يۇيەسسىرۇ دېگەن بۇ ھېلىقى ما بابنىڭكى، يەنى مىسالنىڭكى يايى بولغاننىڭ مىسالى. شۇنداقمۇ ئەمدى؟ يايى. ئەمدى يەسسەرە يەيسىرۇ دېگەنتۇق ئاسان بولدى. يەسسەرە، يەسۇرە يەيسۇرۇ دېگەن گەپ. بۇ ئاسان بولدى دېگەن گەپ بولدى. ئەمدى مانا نېمە دەيمىز مەنىسىدە؟ ئاسان قىلدى. ئاۋۇ لازىم ئەنە. ماچۇ مۇتەئەددى. بىر نەرسە ئۆزلۈكىدە ئاسان بولسا، ئاسان بولدى دەيمىز. يەسسەرە يۇيەسسىرۇ ئاسان قىلدى. شۇنداقمۇ؟ ئاسان قىلدى. يەسسەرە يۇيەسسىرۇ تەيسىر. نېمە قىلدى؟ ئاسان قىلدى دېگەن گەپ. ئەمدى ئۇنىڭكى يەنە ئاشۇ 11 سىغىنىڭ ھەممىسى ۋەھھەدە يۇۋەھھىدۇ، جەددەدە يۇجەددىدۇغا نېمە قىلىدۇ؟ ئوخشايدۇ. بۇنىڭ ھېچقانداق نېمە يوق، ئۆزگىرىش يوق. يەنى يەسسەرە يۇيەسسىرۇ تەيسىرەن. فەھۇۋە مۇيەسسىرۇن ۋە زاكە مۇيەسسەرۇن. لەم يۇيەسسىر لا يۇيەسسىرۇ. يەسسىر لىيۇيەسسىر لا تۇيەسسىر. مۇيەسسەرۇن. ئىسىم زامان، ئىسىم ماكان. بۇنىڭ بىلەن نېمە قىلىدۇ؟ تۈگەيدۇ. ئەمدى سەۋۋەبە يۇسەۋۋىبۇ ئوخشاشتۇر. مانا سەۋۋەبە يۇسەۋۋىبۇ دېگەن گەپ. بۇ بابنىڭكى، يەنى ئەجۋەب بولغاننىڭ نېمىسى ئۇ؟ مىسالى. شۇنداقمۇ ئەمدى ئەجۋەب بولغاننىڭكى مىسالى. ئەجۋەب بولغان مىسال بولغاندىن كېيىن، چۈنكى بۇنىڭكى سۇلاسى مۇجەررەد نېمە؟ سابە يەسۇبۇ. يەنى سابە نېمە بولدى؟ توغرا بولدى دېگەن گەپ، يەنى قۇجۇلدى، ساۋ دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇ پەئەلە بابىغا چۈشكەندىن كېيىن سەۋۋەبە يۇسەۋۋى بولدى. سەۋۋەبە دەپ نېمە قىلدى؟ ئۇنى توغرا دەپ قارىدى. يەنى توغرا قىلدى. ساۋاب دەيمىزغۇ، يەنى توغرا بۇ دېگەن گەپ. بۇ ساتنىڭكى ساۋابى. شىن سىننى نېمە، ئېلىپ سەسەدىكى ساۋاب بولسا، ئۇ چاغدا مۇكاپات، ئەجىر دېگەن مەنىدە. ئاندىن ئۇ سەۋۋەبە يۇسەۋۋىبۇ دېگەن توغرا قىلدى ئادەم ما ئىشنى. يۇسەۋۋىبۇ توغرا قىلماق، تەسۋىب، توغرىلاش، يەنى تۈزلەش دېگەن نېمىدە ئۇ مەنىدە. بۇمۇ يەنە ئاشۇنىڭغا ئوخشاش، يەنى سىغىنىڭكى ھەممىسى تۈرلىگەن ۋاقتىمىزدا يۇقىرىقى پېئىللارغا ئوخشايدۇ ئەمدى. مانا تەسۋىب مۇسەۋۋەبۇن. فەھۇۋە مۇسەۋۋەبۇن ئىسىم پائىل، ۋە زاكە مۇسەۋۋەبۇن. مۇسەۋۋىبۇن ئىسىم پائىل، ۋە زاكە مۇسەۋۋەبۇن ئىسىم مەپئۇل بولىدۇ. لەم يۇسەۋۋىب، لا يۇسەۋۋىب، سەۋۋىب. لىيۇسەۋۋىب، لا تۇسەۋۋىب. بۇنىڭ بىلەن نېمە قىلدى؟ ئەنە تۈگىدى. شۇنىڭغا ئوخشاشتۇر، تەييەبە يۇتەييىبۇ. ئەمدى بۇ ئەجۋەب بولغاننىڭكى نېمىنىڭ مىسالى؟ يۇقىرىقى ۋاۋى بولغاننىڭ مىسالى ئەجۋەب ۋاۋى. ماچۇ ئەجۋەب يايى ئۇنىڭ مىسالى. تابە يەتىبۇ. نېمە بولدى؟ پاكىز بولدى دېگەن گەپ. تەييەبە يۇتەييىبۇ پاكىز قىلدى. تەييەبەللاھۇ، نېمە دەيمىز؟ تەييەبەللاھۇ مەسۋاھۇ. مانا ئاۋامىلدا كېلىدۇ. ئاللا تائالا بۇ ئادەمنىڭكى ياتىدىغان جايىنىڭكى ئۆزىنى پاكىز قىلسۇن. خۇش پۇراق قىلىۋاتسۇن، جەننەت قىلىۋاتسۇن دېگەن مەنىدە. ئانداق بولغاندىكىن تەييەبە يۇتەييىبۇ دېگەن، يەنى پاكىز قىلدى، ياخشى قىلدى، ناھايىتى ئوبدان قىلدى دېگەن مەنىدە. تەييىب دەيمىزغۇ، مەسىلەن، نورمالدا. ئانداق بولغاندىكىن تەييەبە يۇتەييىبۇ يەنە يەسسەرە يۇيەسسىرۇ ئوخشايدۇ. تەييەبە يۇتەييىبۇ تەتيىبەن مەسدەر. فەھۇۋە مۇتەييىبۇن ۋە زاكە مۇتەييەبۇن، مۇتەييەبۇن. لەم يۇتەييىب، لا يۇتەييىبۇ، تەييىب، لىيۇتەييىب، لا تۇتەييىب، مۇتەييەبۇن. مانا ئىسىم زامان، ئىسىم ماكان بۇنىڭ بىلەن تۈگەيدۇ. ئەمدى رەببا يۇرەببى ۋە رەببا يۇرەببى ئوخشاشتۇر. ئەمدى بۇ رەببا يۇرەببى، بۇ بابنىڭكى نېمە بولغان مىسالى بۇ؟ ناقىس بولغاننىڭكى مىسالى. ئەمدى رەببا، رەبا يەربۇ دەيدۇ. ئەسلى رەبا يەربۇ دېگەن، زىيادە بولدى، كۆپەيدى، جىق بولدى دېگەن مەنىدە. رەبا، ئۈستۈن بولدى، ئالىي بولدى. ئەمدى رەببا يۇرەببى تەربىيەلىدى. رەببا يۇرەببى تەربىيەتەن دەپ مەسدەر كېلىدۇ بۇنىڭكى. ئەمدى رەببا دېگەن تەربىيەلىدى دېگەن گەپ، يەنى بىر ئادەمنىڭكى تەربىيەلىدى دېگەن گەپ، يەنى بىر ئادەمنىڭكى ئاشۇ ھېلىقى ئىنساننىڭكى تۆۋەن قاتلامدەك، يەنى ئادەمنىڭكى ئۆزى بىر ئىلىم، بىر مەلۇمات ياكى بىر ئىلىم، بىر نەرسىنى ئالمىغان بولسا، بۇ ھايۋانغا ئوخشايدۇ. ئوقۇمىغان ئىنسان ئاشۇ ھايۋانغا ئوخشايدۇ. ئۇ ئىنساننىڭكى، مەسىلەن، ئىنسان بىلەن ھايۋاننىڭكى ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا بىر نېمە بار؟ ئورتاقلىق بار. ئورتاق، ناھايىتى بىر قانچە ئورتاقلىق بار. ئۇ ھايۋان، مەسىلەن، ئېشەك، كالا، ئۇ بىر جىسىم. تامام ئەمدى ئۇ بىر گۆش، يەنى قان بىلەن تۈكتىن ئۇ تەركىب تاپقان. بۇ مىدراج. يەنە بىرسى نېمە ئۇ؟ ھايات. يەنى ھاياتلىقى جېنى بار. ئىنسانمۇ جېنى بار، ئاما ھايۋانمۇچۇ جېنى بار. بۇ بىر جىسىم. تامام ئەمدى جىسىم. ئەمدى بۇنىڭدا ئورتاق. لېكىن ئىنسان بىلەن ھايۋان ئىككىسىدىكى ئوتتۇرىسىدا بۇ جىسىمدا ئورتاق بولسىمۇ، ھايۋاندىن پەرق قىلىدىغان نەرسە نېمە ئۇ؟ ئىنساننىڭكى روھىي تەرىپىدە بولىدىغان بىر ئالاھىدىلىك بار. ئۇ نېمە ئۇ؟ مەلۇماتلىق بولۇش. يەنى بىر نەرسە بىلالايدىغان بولۇش. بۇ ئىنساننىڭكى ئۆزىدە ئاللا تائالا شۇڭا قۇرئانى كەرىمدە بىر قانچە يەردە ۋەئەللەمەھۇل بايان. ئاللا تائالا ئىنسانغا بايان قىلىشنى نېمە قىلدى؟ ئۆگەتتى دەيدۇ. شۇڭا ئادەم ئەلەيھىسسالامنىڭكى قالغان پەرىشتىلەردىن مانا ئۈستۈن بولۇپ، قالغان پەرىشتىلەرنىڭكى ئۆزىنى ئۇنىڭغا ھۆرمەتلەپ تازىم قىلىشنىڭكى بىر سەۋەبى نېمە بولغان؟ ئادەم ئەلەيھىسسالامنى ئاللا ياراتقان ۋاقتىمىزدا ئۇ ئادەم ئەلەيھىسسالامنىڭكى ۋۇجۇدىدىكى ئىلىم بولغان. ۋەئەللەمەل ئادەمە ئەسما كۇللەھا سۇممە ئەرەزەھۇم ئەلەل مەلائىكەتى فەقالە ئەنبىئۇنى. ئاشۇ يەردە، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ۋەئىز قۇلنا لىل مەلائىكەتى ئىسجۇدۇ دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ۋەئىز قۇلنا لىل مەلائىكەتى ئىننى جائىلۇن فىل ئەرزى خەلىپەتەن دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە مەن يەر شارى بىر خەلىپە قىلىمەن دېگەن ۋاقىت پەرىشتە نېمە دېگەنتى؟ ئەتەجئەلۇ فىھا مەن يۇفسىدۇ فىھا ۋە يەسفىكۇد دىما. سەن يەر شارىدا قان تۆكىدىغان، مانا بۇزۇق ئىش قىلىدىغان بىر كىشىنى قىلامسەن دېگەن. دېگەندە ئاللا تائالا نېمە دېگەن؟ قالا ئىننى ئەئلەمۇ ۋە لا تەئلەمۇن. سىلەر بىلمەيدىغان نەرسە مەن بىلىمەن دەپ، ئاندىن كېيىن ئاللا ئادەم ئەلەيھىسسالامغا نېمە قىلدى؟ ۋەئەللەمەل ئەسما ئادەم كۇللا. ئاللا تائالا ئادەمگە مۇشۇ مەۋجۇداتتىكى نەرسىنىڭ ھەممىنىڭكى ئىلمىسىنىچۇ، بىر نەرسە كېرەكنىڭكى ئىسمىنى ۋە ھاكازا نەرسە كېرەكنىڭ قانداق ئىكەنلىكىنى بىلدۈرۈشنى نېمە قىلدى؟ ئۇنى بىلدۈردى. يەنى دېمەك، ئىنسان بىلەن شۇ پەرىشتەدىن ۋە قالغان نەرسىدىن كاتتا بولۇشنىڭكى، ھۆرمەتلىك بولۇشنىڭكى، ئالىي بولۇشنىڭكى بىردىنبىر سەۋەبى نېمە ئىكەن؟ ئىلىمكەن. ئىلىم بىلەن ئىنسان ئىنسان بولالايدۇ. ئىلىمسىز بۇ جاھىل دېگەن گەپ، ھايۋان دېگەن گەپ. جاھىل دېگەن چىرايلىق گەپ. ئىلىمسىز ئادەمكەن، نادانكەن دېگەن گەپ، مۇنداق چىرايلىق. بولمىسا ھايۋان دېگەن گەپ. ئېشەككە ئوخشاشلا دېگەن گەپ. شۇڭا ئىلىمسىز ئادەم دېگەن ھايۋانغا ئوخشاپ، كىم بىر نەرسە دېسە، ئۇ نېمە قىلىدۇ؟ ماقۇل دەيدۇ. ئۇ ئېشەك، مانا ھايۋانلار بىر-بىرسى بىكار تۇرماي ئۇرۇشىدۇ. نېمە ئۇ ھايۋاننىڭ قىلىقى؟ ئىنسان ئۇ ھايۋاندىن پەرقلىق بولغاندىكىن بىر نەرسىنى، مانا، بىلدۈرەلەيدىغان ئىچىدىكى نەرسىنى. ئۇ ئۇرۇشنىڭ ئۆزى بىز ئىچىدىكى نەرسە بىلمىگەندىكىن، مېنىڭكىنى ئۇقمىدى دەپ ئۇرۇشىدىغان گەپ، ئۇرىدىغان گەپ. ئىنسان ئۇنداق نېمە يوق. ئىچىدىكى نەرسە ئىككىنچى بىر ئادەم دېيىش ئارقىلىق، مانا، مەسلىھەت قىلىش، دېيىشىش، سۆزلىشىش ئارقىلىق ھەل قىلىدۇ. ئۇ چاغدا ئاندىن ئوبدان ھەممە چۈشىنىشىپ بولىدىغان گەپ. مانا شۇڭا بۇ ئاللا تائالانىڭكى ئىنسانلارغا بەرگەن بىر نېمە بولغاندىكىن، ئەمدى تەربىيەنىڭكى ئۆزى، ئىلىمنىڭ ئۆزى بۇ نېمەت بولغاندىكىن، شۇ ھايۋانغا ئۇ ئاللا ئۇنى مەن ئىنسان سۆزلەيدىغان نېمە، ھايۋاننىڭ ئۆزىنى مۇنداق سۆزلەيدىغان قىلدىم دېمەيدۇ. شۇ ئىنساننى مەن مۇشۇنداق قىلدىم دەپ، ئەنە بۇنىڭكى پەزىلىتى شۇ نېمە بىلەن بولىدۇ؟ ئىلىم بىلەن بولىدۇ. شۇ ئىلىمسىز بولغان ھەر قانداق بىر مىللەت، خەلق ياكى ئائىلە، كىشىنىڭ ئۆزى ۋەيران بولىدۇ. ئىلىمسىز، جاھىل، نادان بولغان ئادەمنىڭكى ئۆزى ئادەتتىكى دۇنيادىكى نورمال تۇرمۇش ئىشىدىمۇ ناھايىتى جاپالىق ئىشنى قىلىدۇ. جاپالىق. ئەمما ئىلىم بارچۇ؟ ئىلىم بار ئادەم شۇ ئىلىمنىكى بىر نەرسە بىلگەندىكى شۇ بىلىش ئارقىلىق ئۇ ئادەم جىسمىغا نېمە بولمايدۇ؟ ما ئادەمنىڭكى بەدىنىگە ئېغىرچىلىق سالمايدۇ. ئەقىلنى، ئىلىمنى ئىشلىتىش ئارقىلىق، شۇ ئارقىلىق ئاندىن كېيىن ئۆزىنىڭ ئىشىنى چوقۇم قامداپ كېتىدۇ. ھەم مۇستەقىل بولىدۇ، ھەممىنى بىلىدىغان گەپ. ئۇ بىلمىسە ئۇ چاغنىڭ ئۆزىدە، ئۇ نېمە ئۇ بىلمىدىگەن گەپ، ئاناس قاپقاراڭغۇ ھېچ نەرسە بىلمىدىگەن گەپ بولىدۇ، ھايۋان. شۇڭا بۇ ھايۋان بولغاندىكىن، شۇڭا ھېلىقى مۇستەملىكە قىلىدىغان مىللەتنىڭ ئۆزى، مۇستەملىكە بولىدىغان مىللەتنىڭ ئاساسىي نېمىسى مائارىپنى بوغىدۇ شۇ. بىلمەسلىكنى. ھەممىنى شۇ بوغۇپ، شۇ كالىدەكلا بولسۇن، قۇل قىلاي دەيدىغان گەپ. شۇڭا بۇ تەربىيە دېگەن، مانا رەببا يۇرەببى دېدۇق، يەنى ئەسلى ئۇنى نېمە قىلىش، ئۇنى تەربىيەلىدى دېگەن گەپ. ئەسلى ئۇ ئادەمنىڭكى ئۆزىنى، شۇ ئىنساننى، ھايۋانلىق ھېلىقى قىلىقىنىڭكى ئۆزىدىن بىلمەسلىك، يەنى ھايۋاندەك ئاشۇنداق قىلىق سۆز، ۋارقىراپ، جارقىراپ قىلىدىغان ئىشنىڭكى ئۆزىدىن ئۇنىڭكى روھىيىتى، مەنىۋىيىتى كۆتەردى دېگەن گەپ بولىدۇ. ئەمدى ئۇ ئوقۇغان ئىلىمنىڭكى ئۆزى ئۇنداق كۆتەرمىگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ئىلىم ئىلىم بولمايدىغان بولىدۇ. ھازىر دۇنيادىكى شۇ. بولمىسا ھازىر دۇنيادا ئىلىم نېمە بولۇپ كەتتى ھازىر؟ ناھايىتى جىق بولۇپ كەتتى. ماشائاللا. بۇ ھەر دۆلەت، ھەر يەرنىڭكى ئۆزىدە ئالىي، مانا، ئىلىم ئالىدىغان يۇرتلارنىڭكى ۋىلايەت، ۋىلايەتلەر نەچچە مىڭ، نەچچە مىڭ بولۇپ كەتتى. باشلانغۇچ مەكتەپتىن تارتىپ، ئاشۇ ئالىي يۇرتقا كەلگۈچە ساق ناھايىتى جىق بولۇپ كەتتى. لېكىن ئىنسانلار ئاشۇ ئىلىمنىڭكى، ئالغان ئىلىمنىڭ ئۆزى ئىنسانلارنى شۇ ھايۋانلىق، ئاشۇ نېمىدىن، ھايۋانلىق دەرىجىسىنىڭكى ئۆزىدىن ئۇنى يۇقىرى كۆتۈرۈپ، رەسمىي ئاشۇ ئىنسانلارنى ئىنسانلىق دەرىجىگە كۆتۈرەلىدىما؟ كۆتۈرەلمىدى. ئۇ يەرگە ئەچىقالمىدى ئۇ ئىلىم. پەقەت ئۇ ئىلىمنى ئۆزىدىكى شەخسىي مەنپەئەتى، ئۆزىدىكى شەھۋەت، ئۆزىدىكى نەپسىنى قاندۇرۇش ئۈچۈن شۇنىڭغا ئىشلىتەلىدى. ئەمما ھەقىقىي ئىلىم بولسىچۇ ئۇنداق بولمايدۇ. ھەقىقىي ئىلىم قاۋۇ؟ قۇرئاننى ۋە ھەدىسنى ئاساس قىلغان ئىلىم. مانا شۇنىڭ بىلەن بىرلىكتە بۇنى ئاساس قىلىپ، ئۇنى قوماندان قىلىدۇ. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن، ھەم شۇ پەننىي ئىلىمنى شۇ ئارقىلىق، ئاندىن كېيىن ئالەت قىلىدۇ. شۇ ئارقىلىق قۇرئان ھەدىس ئۇ ئادەمنى مەنىۋى تەرەپتە كۆتۈرىدۇ. ئاندىن كېيىن ما پەننىي ئىلىم ئۇ ئادەمنىڭ تۇرمۇش ئەھۋالىنى، ھاياتلىقىنى ئاسانلاشتۇرىدۇ. بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ئىنسان قەدرىچۇ بولىدۇ. بىر-بىرسىگە مېھىر-مۇھەببەت بولىدۇ. بىر-بىرسىگە ئۇرۇشمايدۇ، تىللاشمايدۇ، ئۆلتۈرۈشمەيدۇ. ئۇ ئادەم ھەممىسى بىلگەندىن كېيىن ساق-سالامەت، خاتىرجەم ياشايدىغان گەپ. ھازىر ئۇنداق ئەمەس، يىرتقۇچ ھايۋان. دۇنيا ھازىر يىرتقۇچ ھايۋاننىڭكى بىر بايابانغا ئوخشاش بولۇپ قالدى. كىمنىڭ كۈچى زور بولسا، پۇلى جىق بولسا، قورال كۈچلۈك بولسا، ئۇ ئۇرۇپ ئاپىرىپلا، ئۇ غېرىب مىسكىننى دېمەستىن ئاپىرىپ خەيرىيات، بايلىقنىڭ ھەممىنى، شۇ سۆرەپ ئەچىقىپلا ئېلىپ كېتىپ، ئۇ ئادەم ئۆزىنىڭ مەنپەئەتىگە نېمە قىلىدۇ؟ ئىشلىتىدىغان بولۇپ كەتتى. ھازىر دۇنيادا شۇ. دېمەك، بۇ تەربىيەنىڭكى مەلۇم شۇ ئۆلچەمگە يەتمىسە، ئۇچۇ بولمايدىغان بولدى. بولمىسا ئوقۇۋاتقان ئادەملەر ناھايىتى جىق. بۇرۇنقى دەۋرگە قارىغان ۋاقىتتا ساھابىلەرنىڭكى دەۋرى زادى، ساھابىلەرنىڭ دەۋرىدە ئۇ يەردىكى بولغان ئىلىم ئاساسىي رەسمىي ئىلىمنى ئۆگەنگەندىن كېيىن ئۇنىڭكى روھىنى كۆتەرگەن زادى. شۇڭا ئۇلار مانا شۇ تارىختىن بۇيان مىسلىسىز نەمۇنە بولغان، نېمە بولغان، ئۇ ئىنسانلار بولغان. ئەمما ھازىرقى دەۋردە شۇ، مەن ئوقۇدۇم، ئوقۇدۇم دەيدۇ، ئەمما ئەخلاقى بۇزۇق، مۇئامىلىسى بۇزۇق، ھارامنى بىلمەيدۇ، ھالالنى بىلمەيدۇ، دىننى بىلمەيدۇ. بۇ ئىلىم بولامدا ئۇ؟ ئۇ ھۈنەر. ھازىر ئوقۇۋاتقان ئىلىملارنىڭ ئۆزى ئۇ ئىلىم ئەمەس، ھۈنەر. ھۈنەر دېگەن ياغاچچىلىق، موزدۇرچىلىق، مۇشۇ قاسساپ، ئاندىن كېيىن مۇشۇ سەيپۇڭ دېگەن شۇ ھۈنەرنى ئۆگىتىدىغان ئىلىم ئەمدى. بۇنى ھازىر ئىلىم-پەن دەيمىز، يەنى ھۈنەر. ھۈنەرنى قانچىكى ئۇ ئادەم، ئۇ بىلەن ياشىغان بىلەن ھۈنەرنى، كەسىپنى ئوبدان بىلسە، ئۇ ئادەمنى ئىلىم بار دېگىلى بولامدا؟ ئىلىم بار دېگەن كەسىپ بۇ. ھېچقانداق ئادەم ناھايىتى ئۇستا ناۋاينىڭ ئۆزى بەك ئالىم دېمەيدۇ يەنى. دەيمىزمۇ يا؟ ھە، دېمەيمىز. شۇنىڭدەك شۇ. شۇ تەربىيە ئەنە بۇ بابنىكى نېمە بولغانلىكى مىسالى دېدۇق. مانا، ناقىس بولغانلىكى مىسالى دېدۇق. ئەمدى بۇ يەردە مەسدەر ئەسلى تەربىيەن دەپ كېلىشى كېرەك. سەررەھە يۇسەررىھۇ تەسرىھەن بولغاندىن كېيىن تەربىيەن دەپ كېلىشى كېرەك. شۇنداقمۇ ئەمدى؟ تەربىيەن دەپ كېلىشى كېرەك. ئەمما بۇنى تەربىيەن دەپ كەلمەي، نېمە دەپ كېلىدۇ؟ تەربىيەتەن. تەربىيەن، تەپئىلۇن بولغاندىكىن، تەربىيۇن بولغاندىكىن، ئاۋۇ تەربىي بىلەن يانىڭكى ئارىلىقىدا يەنە بىر يا بار، ساكىن. تەربىيەن دەپ كېلىشى كېرەك. تەربىيەن، تەپئىلەن بولغاندىكىن. ئەمدى بۇ يەردە، بۇ ھېلىقى تەربىيەتەن، تەربىيەتە دەپ كېلىدۇ. تەربىيەتەن دەپ كېلىشىنىڭكى ئۆزى ئىككى يا يەردە كېلىپ قالدى دەپ ياكى بىر-بىرىنى تەربىيەتەن دەپ، تەربىيەن دەپ كېلىشى كېرەكتى. ئەمما ئۇنداق قىلماي بۇلار ئۇنى تاشلىۋېتىپ، ئۇ تاشلىۋاتقان تانىڭ ئۆزىنى كىچىك تاغا يۆتكەپ ئەكىپ، شۇ تەربىيەتەن دەپ كېلىدىغان ئادەت بار. بۇ ئومۇميۈزلۈك ئەرەبلەرنىڭ مۇشۇنداق بىر قائىدىسى. ئەمما بۇ نېمىشقا ئۇنداق قىلىدۇ دېسە، ئەرەبنىڭ ئۆزىنىڭ تىلى ئەمدى قانداق قىلسا. ئەمدى ئاشۇنداق ئوقۇيدىكەن بۇلار. ئەمدىكى بىز ئاندىكى سەرپ ئۆلىمالىرى بۇنى ئاپىرىپ مۇشۇنداق قانۇن چىقىرىدىغان گەپ. ھە، مۇشۇنداق قىپتۇ بۇلار، ھە، دەپ. ھە، بولمىسا بىر يەر چۈشۈپ قالغان نېمە يوق. ئەمدى سەۋۋا يۇسەۋۋى دېدۇق. سەۋۋا يۇسەۋۋى بۇ بابنىڭكى نېمە بولغاننىڭ مىسالى بۇ. مانا لەبىب بولغاننىڭكى نېمىسى ئۇ؟ مىسالى. مانا سەۋا يەسۋى ئەسلىدە. شۇنداقمۇ ئەمدى؟ سەۋا يەسۋى بولغان ۋاقىت ئۆزىدە بۇ لەبىب بولىدۇ. ئەين بىلەن لامنىڭ باراۋىرىدە ھەرپلەر كەلگەندىكىن. ئەمدى بۇ بابنىڭكى ئۆزى سەۋا يەسۋى تۈز بولدى دېگەن گەپ. سەۋا يۇسەۋۋى نېمە قىلدى؟ تۈزلىدى. سەۋۋى، سەۋۋى دەيدىغۇ ئەنە. دېگەن نېمە گەپ؟ تۈز قىلە. ئىشىڭنى تۈز قىل دېگەن گەپ بولىدۇ. ساۋا دېگەن. ئەمدى تەسۋىيەتەن، ئەنە تەربىيەتەن كېلىدۇ بۇنىڭكى نېمىسى شۇ. ئەمدى بۇنىڭكى ئىسىم پائىل مۇسەۋۋىن، مۇرەببىن. شۇنداقمۇ؟ مۇرەببىن. ئەسلى مۇرەببىيۇن، مۇسەۋۋىيۇن. بۇنىڭكى ئىسىم مەپئۇل نېمە؟ مۇرەببەن. ئەسلى نېمە؟ مۇرەببەيۇن كېلىدۇ. لەم يۇرەببى. لا يۇرەببى، رەببى. سەۋۋى. مۇشۇنداقچۇ كېلىدىغان گەپ. لىيۇسەۋۋى، لا تۇسەۋۋى، مۇسەۋۋەن. مانا ئىسىم زامان، ئىسىم ماچۇ ماكان. شۇنىڭغا ئوخشاشتۇر. ھەييا يۇھەييى. بۇ مانا بۇ ھەييا يۇھەييى دېگەن بۇ ھېلىقى بابنىڭكى نېمە بولغاننىڭكى مىسالى بۇ. مانا بۇ، ئاشۇ لەبىبنىڭكى يايى بولغاننىڭكى نېمە مىسالى. ئەيننىڭ باراۋىرىدىكى ھەرپ نېمە كەلدى؟ يايى كەلدى. يۇقىرىچۇ ۋايى كەلگەن، سەۋۋا دېگەندەك. مانا ھەييا يۇھەييى تەھىيەتەن. ھەييا يۇھەييى دېگەن ئەسلى ھەييا يەھيا دېسەك، ئەنە يۇقىرىدا ئوقۇدۇق، جانلىق. ھەرىكەتلەندى، جان كىردى دېگەن گەپ بولىدۇ. مانىدا ھەييا يۇھەييى دېگەن سالام بەردى دېگەن مەنىدە. تەھىيەتەن سالامەن دېگەن گەپ، يەنى سالام بەردى دېگەن گەپ بولىدۇ. ئانداق بولغاندىكىن بۇنىڭكى مەسدىرى تەھىيەتەن دەپ كېلىدۇ، يەنى تەھىيەتەن، تەربىيەتەن، تەھىيەتەن. ئەمدى بۇ ھېلىقى ھەييا يۇھەييى تەھيىيەن بولىدۇ ئەسلى. تەھيىيەن. تامام، تەھيىيەن بولغاندىكىن، تەھىيەتەن، تەھيىيەن بولغاندىكىن، يانىڭ نېمىسى ھاغا بېرىپ، يەر يا نېمە كەلدى دەپ، ئۇنىڭغا نېمە قىلىپ، شۇنىڭ بىلەن تانى ئانى تېگىشتۈرۈپ، تەھىيەتەن. تەھىيەتەن ۋە سالامەن بولىدۇ. لەم يۇھەييى، لا مۇھەييىن، ئىسىم پائىل، مۇھەييەن نېمە؟ ئىسىم مەپئۇل. لەم يۇھەييى، لا يۇھەييى، ھەييى. تام ھەييى دەيدۇ، سالام بەرگىن دېگەن گەپ. لىيۇھەييى، لا تۇھەييى، مۇھەييەن. ئىسىم دېگەن ئىسىم ماكان. بۇ سالام بېرىدىغان ماكان دېگەن گەپ. ئەمدى ۋەپپا يۇۋەپپى. مانا بۇ پەئەلە بابى، پەئەلە يۇپەئىلۇ بابىنىڭكى نېمە بولغاننىڭ مىسالى بۇ. مانا لەبىب، مۇلتەۋى بولغاننىڭ نېمىسى ئۇ؟ مىسال. مانا مۇلتەۋى دېگەن نېمىتى، پا بىلەن لامنىڭ باراۋىرىدە ھەرپلەر كەلسە، ۋاپا يەپى، يەنى ۋاپا قىلدى دېگەن گەپ. ئەمدى بۇ ۋەپپا يۇۋەپپى، بۇ بابنىڭكى مۇلتەۋى بولغان مىسال بولغاندىكىن، ۋەپپا يۇۋەپپى تولۇق ئالدى دېگەن گەپ. تەۋفىيەتەن دېگەن گەپ. يەنى ئۇ ئادەم ۋاپا قىلدى دېگەن گەپ. يەنى ئۆزى كۆڭلىگە ۋاپا قىلىپ، رەسمىي كۆڭلى ئەمىن تېپىپ، شۇنداق ئىشنى شۇ قىلدى دېگەن گەپ. يەنى ۋەپپا يۇۋەپپى، ۋەپپا دېگەن، ۋاپات، يەنى ئۇ ئادەم تولۇق ئالدى، يەنى تولۇق ۋاپات، ۋاپا قىلدى، يەنى ئۇ ئادەمنىڭ ئۆزىنىڭ ھەققىنى تولۇق ئالدى دېگەن گەپ. يەنى تولۇق قىلىپ بەردى دېگەن گەپ بولىدۇ. يەنى ئۆزى ۋەدە قىلدى يا، ۋەدە قىلغاندىن كېيىن ۋەدىنىڭ ئىشىنى تولۇق قىلىپ بەردى دېگەن گەپ. ئاندىن ئۇنىڭ بۇنىڭ ئىسىم پائىل نېمىسى؟ تەۋفىيەتەن. شۇمۇ تەۋفىيەتەن دېگەن گەپ. بۇنىڭ ئىسىم پائىل نېمە؟ مۇۋەپپىن. ۋەزاكە نېمە؟ مۇۋەپپەن. لەم يۇۋەپپى، لا يۇۋەپپى، ۋەپپى. شۇنداقمۇ؟ ۋەپپى. لىيۇۋەپپى، لا تۇۋەپپى، مۇۋەپپەن. بۇ ئىسىم زامان، ئىسىم ماكان بولغان بولدى. ئەمدى ما بابقا ئالاقىدار بولغان بىر مىسال بار. بىر گەپ بار، ئۇنى ئوقۇپ قويۇش كېرەك. واعلم أن الزائدة فيه هي العين الأولى عند بعضهم والثانية عند آخرين. وكذا الخلاف في الزائدة من كل مكرر دەيدۇ. مانا مۇشۇ پەئەلە يۇپائىلۇ بابىدا ئوقۇپ قويغان يەنە بىر نەرسە، بۇنى ئوقۇپ قويۇڭ دەيدۇ. ئۇ قاۋۇ دېسە، بىلگىلى شۇلىكى جەزمەن، ئوشۇق بولغان نەرسە بۇ پەئەلە يۇپائىلۇ بابىدا. مانا پەئەلە بۇ يەردە دېدۇققۇ، بۇ سۇلاسى مەزىد دېدۇق يا، ئۈچ ھەرپتىن زىيادە بولغان ھەرپ بار دېدۇق. ئەۋ يەردە دېدۇق، ئىككى ئەيننىڭ بىرى زىيادە دېدۇق ئەمدى. تۆت ھەرپ بولغاندىن كېيىن ئەسلى ئۈچ ھەرپ بولدى، بىرسى ئوشۇق دېدۇق. دېگەندىن كېيىن بۇ بابتا زىيادە بولغان ھەرپ ئۇ بىرىنچى ئەيندۇر بەزى ئۆلىمالارنىڭ نەزىرىدە. مانا پەئەلە دېسەك، ئەسلى نېمە؟ پەئەلە. شۇنداق بولىدۇ ئەمدى، پەئە ئىككى ئەين بولىدۇ. ئىككى ئەين بولغاندىن كېيىن بەزى ئۆلىمالار بۇ يەردە زىيادە، ئۇ ئۈچ ھەرپتىن زىيادە بولغان ھەرپ بىرىنچى ئەين دەيدىكەن. يەنە ئىككىنچى ئەيندۇر، يەنە بىر ئۆلىمالىرىمىز نەزىرىدە. يەنە بىر ئۆلىمالىرىمىز، ياق، بىرىنچى ئەين ئەمەس، پەئەلە بولغاندىن كېيىن ئىككىنچى ئەين بۇ ئوشۇق دەپ ئىختىلاپچۇ قىلىشىپ قالدى ئەمدى. بۇ يەردە ئەمدى نېمە ئۈچۈن بۇنداق ئىختىلاپ قىلىشىپ قالىدۇ، بۇنداق دېسە، ئۇ چاغدا بىر ئەين، بىرىنچى ئەين ئوشۇقمۇ، ئىككىنچى ئەين دېگەن ۋاقتىمىزدا، بۇنى ئاش تۈر دېگەن ۋاقتىمىزدا بەزى ھېلىقى مۇلتەۋى ناقىسلارنىڭكى ئۆزىدە بەزى ھەرپلەرنىڭكى ئۆزىنى چۈشۈرۈۋېتىش توغرا كېلىپ قالىدۇ. ئاشۇ 190، 87، 83ما، ئاشۇ سىيغىدا چىقارغان ۋاقتىنىڭ ئۆزىدە ئۇنى چۈشۈرۈۋېتىش توغرا كېلىپ قالىدۇ. چۈشۈرگەن ۋاقتىمىزدا زايىت بولغاندىن كېيىن زايىتنى چۈشۈرۈۋېتىش كېرەك. شۇ يەردىن بەزى دەيدۇ، ئانى چۈشۈرۈۋېتىمىز، بەزى مانى چۈشۈرۈۋېتىمىز دەيدۇ. شۇ يەردە چىقىدىغان گەپ ئەمدى بۇ. شۇنىڭغا ئوخشاشتۇر، ئۆلىمالىرىمىزنىڭكى ئوتتۇرىسىغا خىلاپ، ئوشۇق بولغان ھەرپتە ھەر قانداق تەكرار قىلغان نېمىلاردىن؟ پىللاردىن. ھەر قانداق تەكرار قىلغان ئاشۇ پىللارنىڭكى ئۆزىدىن، مانا ئوشۇق بولغان ھەرپتىكى ئىختىلاپ مۇشۇنىڭغا ئوخشاش. مەسىلەن، ما بابنىڭ ئۆزىدە، پەئەلە بابىنىڭكى ئۆزىدە مۇشۇ ھېلىقى ئىككى ھەرپ تەكرار تاپتى، بىر ئەين، پەئەلە بولدى. ئۇنىڭدىن باشقا، مۇشۇ ئىككىنچى بابتىن باشقا قانداق يەنە ئون نەچچە بار، ئۇنىڭدىن باشقا كېلىدۇ. شۇنىڭدا تەكرار قىلىنىپ، شۇنىڭدا تەكرار قىلىنىپ كەلگەن بىر ھەرپ ئىككى قاتار تەكرارلىنىپ قالسا، شۇ تەكرار قىلغاندىكى ئاشۇ زىيادىسىدە بەزى ئۆلىمالار ئۇ تەكرار قىلغان بىرىنچى ھەرپى دەيدۇ. بەزى ئۆلىمالار نېمە دەيدۇ؟ مانا ئىككىنچى ھەرپى دەيدۇ. مەسىلەن، تەپەئەلە. تەپەئەلەدە ئەنە بۇمۇ ئەين نېمە قىلدى ئەنە؟ تەكرارلاندى ئەيننىڭكى ئىككىسى. بۇنىڭدا قايسى ئەين بۇ يەردە ئوشۇق؟ بىرىنچى ئەينمۇ، ئىككىنچى ئەينمۇ؟ دەيدۇ ئەمدى. مەسىلەن، ئىپئەللە يەپئەللۇ. ئىپئەللە يەپئەللۇ دېما. مانا بۇ يەردە ئىپئەللە يەپئەللۇ دېما. بۇ يەردە ئىككى لام، يەنى تەكرار قىلىندى. ئۇ دەيدۇ، بىرىنچى لام زىيادە دەيدۇ بەزىلەر. ياق، يەنە بەزىلەر ئىككىنچى لام. ئىپئەللە يەپئەللۇ دېما. ئۇنىڭ ئىككى تەكرار بولغان ھەرپ بار، ئىككى لام، يەنى. بۇنىڭدا بىرىنچى لام زايىت دەيدۇ، يەنە بىرسى ئىككىنچى لام زايىت دەيدۇ. مۇشۇنداق نېمە بار؟ سەرپ ئۆلىمالىرىنىڭ ئىختىلاپ ئوتتۇرىسىدا مۇشۇنداقچۇ ئىختىلاپ بار. سىز بۇنى نېمە قىلىپ قويۇڭ، بۇنى بۆلۈپچۇ قويۇڭ. بۇنى بۆلۈپ قويسىڭىز، سىزگە ناھايىتى بەك ئوبدان نېمە قىلىدۇ، ئەسقاتىدۇ بۇنىڭدىن كېيىن. ئاشۇ تۈرلەشتە. ئاشۇ تۈرلەپ نېمە قىلىشتا ياكى بولمايدۇ. شۇ پىللارنىڭكى ئاشۇ 187 دانە يا 83 دانە سىيغىنى تۈرلەپ، بولۇپمۇ ئاشۇ مۇئەننەسنىڭكى مۇخاتەپ، ھېلىقى ۋاھىد ۋە جەمئىسى. شۇنىڭدەك مۇئەننەسنىڭكى ھېلىقى نېمىسى بار يا، جەمئىسى بار، غائىب جەمئىسى. مەسىلەن، تۇھەييى، تۇھەييا. تۇھەييى، مەسىلەن، تۇھەييى. ھەييا يۇھەييى دېدۇق يا. ھەييا يۇھەييى دېگەن ۋاقىت ئۆزىدە تۇھەييى، تۇھەييانى، تۇھەييۇنە. تۇھەييۇنە بولغاندىن كېيىن، ئەسلى، مەسىلەن، ئۇ چاغدا پەئەلە يۇپەئىلۇ بولغاندىن كېيىن تۇپەئىلۇ، تۇپەئىلانى، تۇپەئىلنە بولىدۇ. تۇھەييىنە بولغاندىن كېيىن، ئۇ چاغدا تۇھەييىنە بولغاندىن كېيىن، ئۇ چاغ بىر يانى، يا ئۇ دەيدۇ، بۇ دەيدۇ، مۇشتاق يەردىن چىقىپ قالغان گەپ. شۇ ئاشۇ بۇنى يادى ئۇنتۇپ قالمىساق، تۆۋەندىكى قائىدە كېلىدۇ، قانۇننى سۆزلەيدىغان سەرپ ئىلمىنىڭكى. شۇ يەردە بۇ نېمە قىلىدۇ، سىزگە ئەسقاتىدۇ. بۇنى قەتئىي بىلىپ قويۇڭ. ئەمما مۇنداق ئوقۇپ قويماڭ، ئىئلام دېگەن گەپ شۇ. ئوقۇپ قويماڭ، بۇنى بىلىڭ دەيدۇ. شۇڭا بۇ كىتابتا ئوقۇ دېمەيدۇ. ھەر قانداق يەردە. ۋەئلەم دېدى، بىر قانچە ئۆتۈپ كەتتى يەنى. بىل دەيدۇ. بىلمىسەك بولمايدۇ. بۇ، مەسىلەن، باشتا كەلگەن ئەين بىلەن ئىككىنچى قېتىم كەلگەن ئەيننى قايسىنى ئوقۇسىڭىز؟ قايسى ئۆلىمالار ئۆزى ئىختىلاپ بولغاندىن كېيىن بىز ئەمدى شۇنىڭغا قاراپ قىلىمىز ئەمدى. ئىككىسى دۇرۇس دېگەن. ھە، دۇرۇس دېگەن گەپ بولىدۇ ئەمدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.